بلوچستان ءِ بنجاھی شہر شال ءَ ہوشاپ ءِ ویل ءِ کہول ءِ لوٹانی منگ ءَ پد گورنر ہاؤس ءِ دیما ننداک ششمی شپ ءَ ہلاس کنگ بوت۔ شہدائے ہوشاپ ءِ نماز جنازہ ءِ درگت ءَ مرچی 19 اکتوبر ءَ 11 بج ءَ بی ایم سی کوئٹہ ءِ دیما مزنیں کچے ءَ مردم ساڑی بوتگ انت۔ پدا روانک ءِ دروشم ءَ درائیں اتکگیں مردم گوں بساں شہدائے قبرستان بلوچستان نیوکان ءَ سر بوت انت۔ رسگ ءَ رند میت گوں پلانی گوما استقبال کنگ بوت انت۔ اوگام جنگ بوت، درائیں شہیدانی قربانی ستا ءُ توسیپ کنگ بوت انت۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ! ہمے ساہت ءَ بلوچی قومی ترانہ وانگ بوت۔ چکیں بلوچانی، ما چکیں بلوچانی، چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ نماز جنازہ گلزار دوست ءَ ونت۔ نماز جنازہ ءَ پد مردماں اوگام جنان کت ءُ کسان سالیں ءُ طفلیں شہید کل ءُ کسارت کت انت۔ گڈسرا این ڈی پی ءِ سی سی ممبر اشفاق بلوچ، تربت سول سوسائٹی ءِ کنوینر کامریڈ گلزار دوست ءُ مزن نامیں سیاسی کارکن کامریڈ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ گوشت۔ ما بلاہیں چینج ءِ گپ ءَ کت نہ کنیں نا۔ ظاہر ہے اے چینج ایشانی جند ءِ دست ءَ ایں۔ بلے اگر پاکستان ءِ توکا قانون ایگزسٹ کا، ما درستیں چیز قانونی حوالہ ءَ کتگاں۔ او وھدے کہ ما ایف I R کتگ، گڑا ما سپاہی ءِ سرا نہ کتا، ہما مردم کہ آ کمانڈ ءَ ہمائی ءِ سرا کنگ بوتا، تاکہ صرف اور صرف سپاہی سزا دیگ مہ بیت۔ اے درستیں طاقت کشی و نسل کشی آنی جند ءِ دست ءَ ایں۔ ما بس ہمے لوٹ ءَ کناں، وھدے کہ اے موومنٹ اکا دیما اتکا اور آیانا دیستا کہ بلوچ تہ وتی لاشانی مطلب کڈ کنگ ءَ شہ دستبردار آں، گڑا باید اے درستیں چیز نا شہ ہما کہ فورسز ہستاں یا ہرچی ہستاں، کس کہ بلوچ ءَ را کشگیں، آئی چیز ءَ شہ سرپد بہ بی و بزاں کہ باندا روچ ءَ اے وڑیں چیز کنگی نیست۔ یہ کل ہم نے فیصلہ کیا تھا کہ شہدائے قبرستان نیو کاہان ہزار گنجی میں، جو ادھر بلوچ پہلے سے بہت سارے شہید دفن ہو چکے ہیں اور یہ شہدائے قبرستان کے نام سے منسوب ہے، تو تربت سے بھی ہم نے فیصلہ کیا تھا۔ کل عدالتی کو حکم کے مطابق ان کو ہوشاپ لے جانا تھا، پھر ہم نے درخواست دائر کی کہ ہم ان کو ادھر شہدائے قبرستان نیو کاہان شال میں دفنا دیں گے۔ تو اسی روح سے آج صبح 10 بجے ہمارے کاروان، ہم بی ایم سی میں سارے لوگ اکٹھے ہوئے، وہاں سے ریلی کی شکل میں ادھر نیو کاہان ہزار گنجی کوئٹہ کے عقب میں ہم آئے ہیں اور ان دونوں ننھے شہیدوں کو بابا خیر بخش مری کے قبرستان کے بالکل، شہید کے قبروں کے بالکل برابر میں ہم دفن کر چکے ہیں۔ بچار اصلیں چیز ایش انت کہ مارا ہما مئے قیادت کہ استیں، آ ایک چیزاں نوں منظم بکاں۔ اے وقتی طور بکایاں اور ایشاں یک بلائیں رنگ بھی دے کے واسطہ گڑا ایشاں ہما مئے کہ قیادت استیں، بلوچ یوتھانی قیادت استیں، ایشاں ہم یک وشیں رنگے منظم بکاں۔ بلوچ جوش و جذبہ کہ استیں، آ کدی ختم نہ بی۔ وقت واسطہ وقت بوت کاں کہ کمزور بیتیں، بلال آ ہچ وڑا ختم نہ بیت۔ منی ہیال ءَ اے جوش، اے جذبہ، اے وتی مقصد ءَ، وتی ہما کہ استیں، اے مئے قومی جہد ایں، آئرا حاصل کن، آئی چہ رند کہ استیں، بلکیں اے وتی ہما مقصد ہے کہ سجیں چیز آواں وصول کنت، گڑا اے ختم بوت کن، آئی چہ بغیر اے ہچ وڑا بلوچ نوجوانانی جذبہ اور آوانی حوصلہ کہ استیں ختم بوت نہ کنت۔ نماز جنازہ ءَ پد بابائے بلوچستان خیر بخش مری ءِ قبر ءِ سرا دعا وانگ بوت، آئی ءِ قومی جد و جہد و نظریہ ءِ دیما برگ ءِ عزم کنگ بوت۔ سرفراز شاہ، کوئٹہ۔